वरेण्यं ڀرگو ديوسيه ڌيمهي ڌيو يو نه پرچوديات. اهو شلوڪ سڀئي ياد رکو هميشه. ڪيترا تڪليفون اينديون زندگيء ۾ مائنس ۾ ڪجهه نه ڪجهه ڀلو ٿي ويندو بس گايتري منتر هميشه هر ڪوئي ياد رکي. هري اوم. هري ڪيرتن دربار منڊي 5 ٽو 5:30. ڪوئي دغا ديتا هي ڪوئي سزا ديتا هي ايڪ پتا ڪا دل هي جو سدا دعائين ديتا هي. سڀ دنيا دغا ڏيندي آ ڪجهه ڪندي آ پر هڪ پتا جو دل هميشه جنهن ڀاء کي دعائين ديتا هي. ايڪ پتا ڪا دل هي جو سدا دعائين ديتا هي. اوم استو ما سدگمئه تمسو ما جوترگمئه مرتيون ما امرتم گمئه. اوم پهرين سڀ جو ڀلو تنهن صدقي اسان جو ڀلو. ماتا رڪمڻي ديوي ساماجڪ سنسٿا جا فائونڊر ماننيه آدرڻيه سروشري پوجنيه صاحب دادا مينگهراج مل رونگا سنسٿاپڪ راهه رباني وٺي ويا. اسان جا لاهوتي لڏي ويا. پريتم اسان جو هليو ويو. هي لوڪ ته ڇڏڻو هر ڪنهن کي آهي، پر ڪن جو هي لوڪ ڇڏڻ ڏاڍو دکدائي ثابت ٿيو آهي، ڇو ته شخص ۽ شخصيت گويا گلابن جو گل دستو هو، خوشبو محسوس ڪبي هئي ۽ انسان ۽ انسانيت ان ۾ فرق آ. شخص ۽ شخصيت گويا گلابن جو گلدستو هو، خوشبو محسوس ڪبي هئي. جن اونداهين ۾ رات ڪئي، سي ڏيئا رات اجهامي ويا. جن جوت جلائي جلون سان، سي تارا نيٺ اڏامي ويا. حقيقت ڄاڻندي به ڪن اعليٰ انسانن شخصيء جو ديهانت دل ۾ دهڪو ۽ هڪ خال ڪري ڇڏيندو آهي. نرالي پر پنهنجا قيمتي نشان دادا ڇڏي ويا. ڪامبينيشن پر ميڊيئيشن جو الاهي علم هو. معنيٰ جنرل جيئن ٿيندو آهي سو الاهي علم هو. قابل قابل ماڻهو، روشن دماغ، محنتي، سدا مسڪرائيندڙ، هڪ ڪامپليڪس چريتر جا انسان هئا. جيسين جان ۾ باقي دم رهندو، دل ۾ وڇوڙي جو غم رهندو، جيسين جان ۾ باقي دم رهندو. اسان لاثاني انسان وڃايو آهي، جنهن جو خال ڀرجڻ ناممڪن آهي. سنڌي جاتيء جو شان بلند ڪيو آهي. دادا جن هڪ ٻهوڳڻي شخصيت جا ڌڻي وڏو ودوان مرشد هئا. بات انهي ڪي هوتي هي جن ۾ ڪڇ بات هوتي هي. ديا جا ڏاتار، ڀڳتيء جا ڀنڊار، گيانن جا گلزار، مسڪينن جا محتاج، مددگار، دکين جا دلدار، منش جي مهانتا، مهما، سدگڻن ۽ ڪاريه ڪري ئي ٿي ٿئي ٿي. هو هڪ شخص نه پر هڪ سنسٿا هئا. تياڳي، تپسوي، سادگي جي صورت، محبت جي مورت، سادي رهڻي، اچ ويچار، سادي لباس ۾ لڪل لال هئا. ويشنو جن تو تيني ڪهي جي پيڙ پرائي ڄاڻي ري، پر دکي اپڪار ڪري تو يي من اڀيمان نه آڻي ري. جگ جگ جيئي پر اپڪاري مرد هجي توڙي ناري مين واري جائون واري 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 واري. تجھ ۾ رام تجھ ۾ رام سڀ ۾ رام سمايا. سب سي ڪر لي پريم جگت ۾ ڪوئي نهين هي پرايا ري ڪوئي نهين پرايا. انهن جا سپتر شري ديپڪ ڀائي صاحب روهڙا، شروڻ ڪمار، سيوا هردم سيواداري هر مشڪل حال ۾ پنهنجن کان به پنهنجا ٿي ڪري 1919 سنسٿان جا ڪاريه ڪن ٿا. اها پريرڻا پوجيه پتا صاحبن کان ورثي ۾ ملي آهي. ورتي آهي. ديپڪ ڀائي صاحب ڪا ڪهنا هي، آپ ڪي سوسنسڪارون اور پرورش ني همارا جيون پريرڻا دائڪ بنايا. اس پتر رڻ ڪو هم ڪڀي ڀلا نهين پائين گي. پر اپڪار، پرمارٿ جي پٿ تي هلندي آڌياتمڪ منزل تي پهچي سدگرهستي هئا، جن لاکيڻي لال ديپڪ کي جنم ڏنو، جيڪو اڄ ڪيترائي خلق خذمت جا ڪاريه ڪندي هزارن لوڪن کي پرڀوء جي راهه ۾ ڇڪي رهيا آهن. ماتر پتر ڀڳتي. ڪسي ديش ڪي سرڪار ڪو چلانا آسان هي پر اپني سنتان ڪو شريشٺ سنسڪار اور شڪشا ديڪر بهتر انسان بنانا ڪٺين هي. دادا صاحب ني يه ڪام بخوبي نڀايا. هماري ڀائي جيا ناٿاڻي صاحب انڪي ساٿ هر ڪاريه ۾ بڙي محنت ڪرڪي هر پل نڀاتي هي. عظيم شاعر نارائڻ شيام فرمايو آهي، جيون ۽ موت ٻئي اڌورا پل اڻپورا آهن. جنم پٺيان پنرجنم آهي. پرماتما در اها پرارٿنا آهي، کين پنهنجي چرڻ ڪمل ۾ نواس ڏي. دادا جو پيغام آهي، جي سکي ٿيڻ چاهيو ٿا ته ٻئي کي سکي ڪيو. هلندي هلندي ايترو مان ضرور چوندس، ڪير چوي ٿو دادا ناهي. ڪير چوي ٿو دادا ناهي، جڳ ۾ هو اڄ به آهي. جڳ ۾ هو اڄ به آهي، سڀني جي دلين ۾ آهي. ڪوئي ڀل چڪ هو تو ڪشما، ڪشما، ڪشما ڪرنا. اوم سروي ڀونتو سکني، سروي سنتو نراميا، سدروي سروي ڀدراڻي پشنتو، ماڪشند دک ڀاڳ ڀوتي. اوم شانتي شانتي شانتي.